تربت شہر کوشک ءِ مھلوک ءَ باز روچ انت کہ ٹرانس ءِ ہرابی ءِ سوب ءَ بجلی نیست انت۔ دمگ ءِ مردماں چسر کراس ءِ مین دگ بند کتگ ءُ آس روک کتگ۔ دمگ ءِ مردمانی گوشگ انت 30,000 کلدار چندہ کتگ ءُ ٹرانس شر کنائینتگ، بلے ٹرانس شریں وڑے ءَ شر کنگ نہ بوتگ، پمیشکا لھتے روچ ءَ پد پدا ہراب بوتگ۔ کیسکو ءِ کارندہاں ٹرانس شر کنگ ءِ واستہ برتگ، بلے دیر گوستگ کہ ٹرانس انگت شر نہ کتگ۔ مارا مردماں چہ 70,000 کلدار لوٹگا آں، مئے گنجائش ءَ نہ ایں۔ اے ساہت ءَ مردماں گوشت۔ چو کہ گوشی کہ چندہ بہ کنے، ٹانسا شمئے ما بلانی شمارا دئیں۔ ما لوگ پہ لوگ چکرتاں، 30,000، 35,000 چندہ کو، ما واپڈا حوالہ داتاں۔ مئے ٹانس شر کو، آرتے لگائینتے، نیم گھنٹہ یا 20 منٹ چلے، پدا ٹژگی جتے، پدا گاڑی لوٹائینتے، گاڑی بو، ٹانسا شمئے شر کناں ما کاراں۔ روچے مروچی ہما ٹانس ایں کہ مئے نیمگ ءَ نیاگ ءَ ایں۔ ما شتگاں ٹانس ءَ بہ دیے، ٹانس گوادر ءَ ایں۔ مئے ٹرانس ءَ برتا بنائینتگی، پدا آورتگی، ٹرانس توکا بیگی مان بوتا۔ ایشاں سرپد بیتگاں واپڈا والا کہ بیگی مان، ایشاں بیگ انگا نہ کشتا۔ ایشاں ٹرانس ءَ را جتا چالو کتا، یکے ٹیم بہ ٹیم ٹرانس پدا بلاسٹ بیتا۔ نو پدا ٹرانس ءَ برتا، نو 70,000 لوٹگا ایں، مئے گنجائش ءَ نہ ایں دیگ۔ اور مئے علاقہ ءِ توکا ڈائریکٹ لین نیست ایں، درست میٹر والے آں، ایشی چی باوجود مئے ٹرانس ءَ نہ دیگا آں۔ گڈسرا زہرشانی درشان کنوکاں گوشت، کیسکو ءِ ایکسین ءُ اے سی مئے کوشک ءِ ٹرانس ءَ شر بہ کنت تاکہ مھلوک ءَ لین بہ رسیت ءُ جنجالاں چہ بہ رکنت، اگاں ناں ہمک روچ دگ بلاک کنگ ءُ زہرشانی درشان کنگ بیت۔ بلال بہار، وش نیوز، تربت۔